بسم الله الرحمن الرحيم اللهم كن مع ابي هريره في الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعه وفي كل ساعه وليوم وفي ذمك يدوم ناصره ودليل منها حتى تسكنه ارزقك وتؤتيه فيها طبيبا يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك يا ابل فضل العباس علیہ السلام بابا سے بلند صلوات ذکر عظیم دی قبولیت واسطے اچھی صلوات جڑے صلوات دی عظمت جان دیو بابا سے بلند صلوات عظیم مدہ خان پڑھ گئے ذاکران دی ایک طویل لسٹ تے کمال مرد دے چنے مدہ خان او ممبر تے موجود ہیں ایک دلچسپ جی ایک کیفیت تھوڑا تھانوں ادھر وچ میں توجہ مبذول کرانا چاہنا موسم دی گل ہے او تازہ فلائٹاں چونکہ بلدیاں پئیاں اج فرمائش نہیں کرنی فلائٹاں بلدیاں پئیاں اسے کیفیت دے چار مصرے ہیں حاجی ہرسو اللہ تے ملنگ مبارکی تے تر پیا بڑی دلچسپ اتنے ہوں کوئی ذاکری کے منانی ہے کھانی ہے بانی کی حیثیت ہے اور شبیر سرکار دی کریمی تے اینڈو ہے ایک بچے کمال کر کے حسین حسین ہے تاثیر ذکر دی بابا ایک کم سن بچہ اس حسینیت دی معراج کرائیے اٹھاؤں پہلے حج کے چار مصرے تے حسینیت ایک نظم مالک کو سلامت رکھے ملنگ جو ٹورا نا تے انٹر ہویا محترم تیرے دادی یہ چار مصرے ملنگ دی انٹری دیکھ کے حاجی بڑا ملی جلی کیفیت تجسس بھی حیرت بھی قاضی صاحب خوشی بھی آدھے ملنگ بڑی بات ہے بھائی مبارک نیمڑا لے تے بڑے لوگ آدھے پہ لیکن تے ملنگ دا آمنا یہ میرے واسطے خوشی بھی ہے حیرت بھی ہے ملنگ پہلے ایسا ٹرتا ہوں بھائی تھوڑی دفتار بدھا کے وہ دونوں ہاتھ پکڑ کے اپنی اکھی تے لا کے آدھے تینوں ملن کیوں نہ آنا اتھاؤں ہو کے نہیں آیا جتھے میرا پیر آیا ہے یا تو سمجھ اچانک گلاں ہونی رہی ہیں ملنگ ٹائم بیٹھا ارے یار نماز دا ٹائم ہے میں وضو کر لینا تو جا نماز لیا حاجی جا نماز لیا اس قبلہ رخ جا نماز ہتھ نال خود وہ بچھا کے دیتی انتظار منظور صاحب ملکاں دے عظیم خاندان دے عظیم ذاکر لو جی ملنگ اتے کھلوتا ہے حاجی دے اکھی دے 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 ملنگ جیب وچ ایک مٹی دا ٹکڑا کڈیا پر پہلی دفعہ تھوڑا حاجی دے متھے تے ایں تریڑیاں آئیاں اگے ملنگو عجیب تسا کام کردے ہو زیرو میٹر جا نماز ہے نویں ملائم اتھے مٹی ضرور رکھنی آئی ہن ملنگ اس حاجی دی اکھ چکتا کے ادھے خبردار میری توہین کر سکتے ہیں لیکن یہ جڑی مٹی میں رکھی ہے نا شبیر کی الفت نے ہے خودتار بنایا خیرات آلے آپ اٹھنے نے بابا مطبر یالے نہیں شبیر کی الفت نے ہے خودتار بنایا ہم لوگ مساجد میں بسیرا نہیں کرتے زوار جی اے سیانی دھر دی ہے جدا کوئی بندہ سوال ہور ہوئے تے ٹریک اگو ہور پکڑے نا تا سامنے والا اپنے آپ نو ذہین ثابت کرن کرن ادے واہ بھائی سوال میں کیا کیتا ہے تو کیڑے ٹریک تے چڑھ پے ہیں تے ملن نو ویسے بھی اے دنیا جھلا بے وقوف سمجھدی ہے حاجی رو پاون کرنا ادے واہ ملن سوال مٹی دا تے تو کیڑے پاسے کھو پے ہیں ملنگا دے نانا نانا مولوی جی میں اسے ٹریک تے آدھا پیا
ہم لوگ مساجد میں بسیرا نہیں کرتے، مٹی بھی منگائی ہے تو خود اپنے وطن سے، ہم غیر کی جاگیر میں سجدہ نہیں۔ شعور بڑی شے ہے، معرفت بڑی شے ہے۔ آو بھائی، ٹھیکا نظم، سریکی نظم، اور مولا دی قسم ہے جڑے بندے شاعری دی باریکی سمجھتے ہیں، بڑے عزیز میسم میرا عزیز، بڑے خوبصورت بلہ ذاکر پڑھتے پے ہیں، ایک ایک سطر تے بڑا پرفیکٹ وہ شاعری تے تبصرہ کر رہا ہے، اور ایسے ذاکرین اور سامعین دے میں وچ کھلو کے میں حقیر فقیر میں کتا گرے شبیر، سطرہ بڑی مضبوط، لنگر پانی حسین دیتے ہیں، بابا حسین دی کریمی نال ہوندا ہے، ساری ذاتی متبری نہیں، تا ایک تھوڑے زوار جی تھوڑے مجمے دے اور تھوڑے اور میرے ذاکرین دے ظہور جی میں میرے پاس لکھے، ہے تب دل دی آواز جڑی صدر کربلائی بکھر دے بڑے قداور عظیم نفیس بریک شاعر، او حسینیت دی ایک صدا بلند کیتی ہے، جنہ میں پڑھساں تو ساکھ سو بیتا ساڑے دل دی ایک آواز آئی جن اس قلم تو ادا کیتی ہے، اس لکھا ہے دوہا، ایک نہیں ایک نہیں بابا، میرے ذاکرین اچھے اچھے شاعر اچھے اچھے قلمکار، میں ویڈیو کیمرے دے سامنے بلکہ لائیو کیمرے دے سامنے میں سید ایک معیاری چیز بھائی جان چھڑوی اور تمام لکھن والے لوگوں نو میں سنا کے پیا دا میرے بچیو جی فرانسی بیٹھے ہو نصر دی لوڑ نہیں میرے نال پرواز کرتے آؤ لیول تے پہنچاون والا شیر
ایک مرکزی شعر. پہلے ارادہ آئی جو ہکا شعر پڑھوں لیکن کیفیت مجبور کر رہی ہے. ایک لفظ آمنے سامت ایک ناطق سامت خاموش برآمدے تو بہرحال میرے صاحبان سامت خاموش ناطق بولنے والا اکس مزو حسین ناطق تے سامت ایڈی تشریح کیوں یا تو میں پڑھن لگا میرے محترم نے میرا اگلے شعر دی کیفیت تے دا منظر پڑھ لیا ہے. نصر بچ گئی ٹائم بچ گیا رسول سجدے پڑے کیتے. بسم اللہ کرا انعام سوال تے بعد میں شعر پڑھا سر چاؤ رسول سجدے پڑے کیتے ایک ہے دا تے دوے دا جے مزید معراج کرنا ہے میں سید حقیر فقیر غازی دے پارے تلے تھوں دا تحفہ پیش کرن لگا او نوکر غازی دے رسول سجدے پڑے کی دے ایک سجدہ باقی سجدہ تو نکھیڑ بے انفرادی ہے منفرد ہے او دے وچ وجہ کیڑی او سجدہ وکھرا کیوں کھلوتا ہے ایسا کم کیڑا ہے جڑا باقی سجدہ چ نہیں اس تے ہے جے رسول دے سجدے نو امتیازی حیثیت دتی ہے اگر میرے رکھے او سجدے رسول کم کیڑا کیتا ہے خدا دا سجدہ جہان دوان حسین کے جی میں ملنگو ملنگو تو سجیو او پروانے شاہ دے شالا کائنات دے دکھ ختم محفوظ رہو میں سید تو دعائی دے سکدا مالک دے پرانے نوکر ہیں 35-36 سال بادشاہ دی گداگری عزت نال ادب نال اے ڈیوٹی پیش کی تھی ہن دو تے ہک دوے تے ہک اے دا لطف چامنا ہے پوری نظم دا نچوڑ تھاری جھولی پا رہے
ਜੇ ਵੇਲੇ ਆ ਦੀ ਆਈ ਹੁਣ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ। ਲੰਮਾ ਮਸਾਹਿਬ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ। ਇੱਕ ਨੁਕਤਾ, ਇੱਕ ਦਰਦ ਦਿਲ ਥੋੜੀ ਤਾਰ ਮਿਲ ਗਈ ਹੈ ਕਿਉਂਕਿ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਮੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ, ਕੋਈ ਜੁਮਲਾ ਨਿਕਲਿਆ ਹੈ। ਔਰ ਇਹ ਗੁਰਬਤ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ, ਇਹ ਗੁਰਬਤ ਦੀ ਅਖੀਰ ਆਉਂਦੀ ਹੈ। ਜਰਾ ਕੋਈ ਮਸਤੂਰ ਇਹਦੀ ਬਿਆਸ ਹੋ ਵਜੇ ਜੋ ਆਖੇ ਹੁਣ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਇਸੇ ਸਾਈਡ ਦਾ ਚੂੰਕਿ ਭੱਟੀ ਸੁਲਤਾਨ ਦੇ ਮਸ਼ਹੂਰ ਜੁਮਲੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਉਹਨੇ ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਮੈਂ ਇਸ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਇੱਕ ਲੋਹਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਜਿਹੜਾ ਬੀਬੀ ਖੁਦ ਪੜ੍ਹੇ। ਜ਼ਾਕਰੀ ਨਿਜ਼ਾਮ, ਮੁਮਨੀਨ ਕਰਾਮ, ਮਸਤੂਰ ਦੁਖੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਉਸਨੂੰ ਮਰਦ ਤਸਲੀਆਂ ਦੇ ਅਜ਼ਾਨਾ, ਬਸ ਸਮਝੋ ਮਿਲਦੀਆਂ ਪਈਆਂ। ਇਹਨਾਂ ਹੀ ਅਜ਼ਾਨਾਂ ਦੀ ਕੈਫੀਅਤ ਦੇ ਵਿੱਚ ਬੜਾ ਦਿਲ ਉਦਾਸ ਉਦਾਸ ਹੁੰਦਾ। ਇਹ 24 ਘੰਟਿਆਂ 'ਚੋਂ ਸਭ ਤੋਂ ਉਦਾਸ ਉਦਾਸ ਟਾਈਮ ਹੁੰਦਾ। ਤਾਂ ਭੱਟੀ ਸੁਲਤਾਨ ਹੀ ਆਦੇ ਹਨ ਕਿ ਜਦੋਂ ਟੁਰੀ ਤਾਂ ਦੀਗਰ, ਜਦੋਂ ਲੁੱਟੀ ਤਾਂ ਦੀਗਰ, ਵੱਤ ਆਦੇ ਹਨ ਜਦੋਂ ਵੱਲੀ ਤਾਂ ਦੀਗਰ। ਜ਼ਬਰਦਸਤ ਜੀ, ਜਦਾਂ ਘਰ ਦਾ ਕੋਈ ਵੱਡਾ ਸਰਬਰਾਹ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਨਾ ਜ਼ਹੂਰ ਜੀ, ਮੈਂ ਉਹ ਵੱਡੇ ਵੱਡੇ ਰੁੱਖਾਂ 'ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਜੋ ਮੈਂ ਨਾ ਰੋਵਾਂ, ਜੋ ਮੈਂ ਰੋ ਪਿਉਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਸੱਲੀ ਕਹਾਉਂਦੇ ਸੀ। ਮੈਂ ਕੋਈ ਤਮਹੀਦ ਨਹੀਂ ਪਿਆ ਬਣਾਉਂਦਾ, ਮੈਂ ਕੋਈ ਮਜ਼ਮੂਨ ਨਿਗਾਰੀ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ, ਇਹ ਮੇਰੇ ਦਿਲ ਦਾ ਦਰਦ ਹੈ। ਖੈਰਾਤ ਇਤਨੀ ਮਿਲ ਗਈ ਆਈ ਬਈ, ਮੈਂ ਫਜ਼ੈਲ 'ਚ ਹੀ ਸਲਾਮ ਕਰ ਸਕਦਾ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਦਿਲ ਡਰ ਗਿਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ। ਝੋਲੀ ਤੂੰ ਫੈਲਾ ਚਾ ਅਲੀ ਦੀਦੀ, ਆਪਣੇ ਆਪ 'ਤੇ ਜ਼ਬਤ ਕੀਤਾ, ਪੂਰ ਨੂੰ ਤਸੱਲੀਆਂ ਦਿੰਦੀ ਰਹੀ ਹੈ, ਖੁਦ ਨਹੀਂ ਰੋ ਸਕੀ। ਉਹ ਦਰਦਾਂ ਦਾ ਸਮੁੰਦਰ ਦਿਲ 'ਚ ਜਮ੍ਹਾਂ ਹੁੰਦਾ ਰਿਹਾ। ਇਹ ਜੀ ਹਸਤੀ ਦਾ ਦਿਲ ਹੁੰਦਾ ਕਿ ਕੋਈ ਮੇਰਾ ਮੈਂ ਤੂੰ ਵੱਡਾ ਮਿਲਿਆ, ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਮੈਂ ਆਪਣੇ ਪੂਰੇ ਪਿਛਲੇ ਦੁੱਖ ਉਹ ਸੁਣਾ ਸਕਾਂ। ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਦੱਸੋ ਇਹ ਮੌਕਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਕਿੱਥੇ ਮਿਲਿਆ, ਜਦੋਂ ਆਈਏ ਨਾ ਨਾਮੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਹੈ। ਕਿਆ ਇਹ ਸਾਹਿਬ ਦੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜਿਹੜੀ ਜ਼ਾਕਿਰ ਦੀ ਮਿੰਨਤ ਦੇ ਬਗੈਰ ਖੁਦ ਜਿਗਰ ਚੋਂ ਨਿਕਲੀ ਹੈ। ਬਈ ਪੁਰਾਣੇ ਨੌਕਰ ਹੈ, ਸਿਰਫ ਫਰੰਟ ਵਾਲੇ ਚੰਦ ਬੰਦੇ ਹੈ ਕਰਨ ਤਾਂ ਸਾਡਾ ਮਨ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਮੈਂ ਤੋੜ ਤੇ ਲਹਿਰ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਜਿੱਥੇ ਬੈਠਾ ਹੈ। ਹਾਏ ਹਾਏ, ਜਦੋਂ ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ 'ਤੇ ਆਈਏ ਨਾ ਅਤੇ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਰੋਜ਼ੇ 'ਚੋਂ ਪੁੱਛਿਆ ਆਲੀਆ ਬਿਛੜਾ ਕਿਵੇਂ ਨਿਭੀ, ਜਿਹੜੀ ਖੁਦ ਰੋਣ ਵਾਸਤੇ ਸਿੱਖਦੀ ਹੁੰਦੀ ਆਈ ਨਾ ਕਬਰ 'ਤੇ ਸਿਰਫ ਵੀ ਸੱਚ ਰੱਖਸ ਰੋ ਰੋ ਕੇ ਪੰਜਾਬੀ ਇਸਲਾਮ ਦਾ ਬਾਣੀ। ਯਾਰ ਰੋ ਤਾਂ ਸੁਣਨੀ ਵੀ ਪਾਉਂਦਾ, ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤ ਵੀ ਬੈਠੇ ਹੋ। ਅਲੀ ਦੀ ਲੁੱਟੀ ਧੀ, ਅਲੀ ਦੀ ਦੁਖੀ ਧੀ, ਅਗਰ ਕਤਾਲਪੁਰ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਤੋਂ ਲਫ਼ਜ਼ ਔਖਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰੇ ਲੱਭਾ ਤੇ ਆ ਗਿਆ ਨਵੀਂ ਸਿੰਘਾਂ। ਮੈਂ ਇੱਕ ਬਤਾ ਦਾ ਪਿਆ ਅਲੀ ਦੀ ਜ਼ਖਮੀ ਧੀ, ਰੋਦੇ ਤੇ ਸਰ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਦੀ ਇਸਲਾਮ ਦਾ ਬਾਣੀ। ਮੇਰਾ ਦੀ ਖਾਸ ਕਰ ਜਿਹੜੀ ਸਤਰ ਮੈਂ ਹੁਣ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਇਹ ਵੱਡੀ ਖੈਰਾਤ ਵਾਲੀ ਵੱਡੀ ਰੂਹੀ ਸਤਰ ਰਹੀ।
ਪਲੀਤਰ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਨਹੀਂ ਹੋਈ ਸਕਦਾ ਨਹੀਂ ਅਗਰ ਕੋਈ ਜਿੱਥੇ ਬੈਠਾ ਹੈ ਪਰ ਖਸੂਸਾਂ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣ ਦੀਆਂ ਭੇਣ ਦੇ ਹਿੱਸੇ ਚ ਫੇਰਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਵੀ ਹੈ ਲੇਕਿਨ ਜਿਹੜੀ ਭੇਣ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮੈਂ ਤੇ ਕਰਦਾ ਇਸੇ ਮੁਹੱਬਤ ਉਹ ਤੈਅ ਕੀਤੀ ਨਹੀਂ ਉਹਦਾ ਸਬੂਤ ਨਾਨੇ ਕੋਲੀ ਨੇ ਵੀ ਬੈਠੀ ਹੈ ਇਸਲਾਮ ਦਾ ਪਾਣੀ ਰਾਜ਼ੀ ਹੈ ਤੇਰੇ ਦੀਨ ਕੋ ਮੈਂ ਰੰਗ ਲਾ ਆਇਆ ਤੇਰੇ ਫਿਕਰ ਛੱਡੀ ਦੀਆਂ ਲਖਤ ਵਿੱਚ ਇਸਲਾਮ ਦਾ ਬਾਣੀ ਰਾਜ਼ੀ ਤੇਰੇ ਦੀਨ ਕੋ ਮੈਂ ਰੰਗ ਲਾ ਆਇਆ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਸ਼ਬੀਰ ਦੀ ਉਲਫਤ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਰੰਗ ਬਣ ਗਿਆ ਮੇਰੇ ਬੱਚਿਓ ਮੇਰੇ ਜਵਾਨੋ ਪੁੱਤਰ ਵੀ ਕਹਿੰਦਾ ਦੁਖੀ ਨਾ ਹੋਵੇ ਲੇਕਿਨ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਸਾਰੇ ਹੱਥ ਜਾਓ ਸ਼ਾਲਾ ਕਹਿੰਦੀ ਧੀ ਦੁਖੀ ਨਾ ਹੋਵੇ ਆਦੀਏ ਗੋ ਨਾਨਾ ਹੁਣ ਤੇਈ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਰੋਗ ਸੁਣੇ ਵੀ ਤੇ ਬਾਤੀ ਤੇਰਾ ਰੋਜ਼ਾ ਹੱਲਣ ਲੱਗ ਗਿਆ ਹੈ ਅਗਲੀ ਗੱਲ ਤਾਂ ਨਾਨਾ ਤੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਹੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਮੇਰਾ ਬੱਚਣਾ ਉਹ ਕਹਿੜੀ ਆਦੀਏ ਨਹੀਂ ਫੁੱਲਦੇ ਜ਼ੁਲਮ ਸ਼ਕੀਆਂ ਦੇ ਹਿਮਦਰਦ ਸ਼ਬੀਰ ਉਹ ਬੰਦਾ ਅਮੀਰ ਹੈ ਜਿਹਦਾ ਕਲੇਜਾ ਹੁਣ ਹੱਲਾ ਹਿਮਦਰਦ ਸ਼ਬੀਰ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ